بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین محترم, آپ دیکھ رہے ہیں اپنا من پسند پروگرام جاگو کشمیر اور میں ہوں آپ کا دوست سابق علی سابق. سویرے کے 8 بجے ہیں, 8 بجے سے لے کر 8:30 بجے تک ہم آپ کے ساتھ براہ راست رہتے ہیں. آپ کا ہم والہانہ استقبال کرتے ہیں پروگرام جاگو کشمیر میں. اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے, خوش رکھے, خوشحال رکھے, آپ کے گھر والوں کو سلامت رکھے. پروگرام جاگو کشمیر ہر صبح آپ تک پہنچتا ہے کشمیر کراؤن کے ذریعے سے, اور ہماری ہر وقت یہ کوشش رہتی ہے کہ آپ تک اچھے سے بہترین اور انفارمیشن پہنچائے, چاہے اس میں موسم کے حوالے سے ہو, ٹریفک کے حوالے سے ہو, عازمین یاتری کے حوالے سے ہو, اور کسی موضوع پر بات کرتے ہیں تو ہم آپ تک پہنچانے کی بھرپور کوشش کرتے ہیں. لیکن پروگرام کا آغاز آپ سبھی کو پتا ہے کہ حسب روایت ہم کرتے ہیں تلاوت کلام پاک سے, اور تلاوت کلام پاک سے جس گھر میں آغاز ہوتا ہے, جس محفل کا آغاز ہوتا ہے, جس مجلس کا آغاز ہوتا ہے, وہاں پر برکتیں اور رحمتیں نازل ہوتی ہیں اللہ کی جانب سے. ہم نے بھی اہتمام رکھا ہے پروگرام میں تلاوت کا. بسم اللہ کیجیے آپ تلاوت کے لیے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العلي العظيم. جزاك الله خير. وہ اور تھے جو سامنے مانے نہ حقیقت, غیبت پہ ہیں ہم کو مگر ایمان مزمل. تلاوت کے بعد نعت نبی کے کچھ اشعار آپ تک پہنچائیں گے. اہتمام رکھا ہے ہم نے نعت نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کا, آپ بھی سنیے گا, ہم بھی محظوظ ہو جائیں گے. بسم اللہ کیجئے آپ نعت نبی کے لیے. کاش میں دوری پلندر نہ اٹھا یا جاتا. با خدا کے دل میں سلکار گتا یا جاتا. سات سرکار کی غزوات میں شامل اللہ خیر. اللہ تعالیٰ آپ سبھی کو سلامت رکھیں. آپ دیکھ رہے ہیں اپنا من پسند پروگرام جاگو کشمیر اپنے دوست سابق علی سابق کے ساتھ. اس وقت 8:05 ہوئے ہیں, 8:30 بجے تک ہم آپ کے ساتھ براہ راست رہتے ہیں. اس درمیان ہمارے ساتھ کچھ دوست جڑے ہیں, ثقلین گزار ہمارے ساتھ جڑے ہیں, طارق احمد ہمارے ساتھ جڑے ہیں,
तारिक अहमद गुजर गांधरबल से लिख रहे हैं, और तारिक अहमद उसके बाद सकलेन गुलजार, इन्होंने सलाम भेजा है। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू। अल्लाह ताला थैनु बसहतो सलामत तो सारनी पन्नि सिबजो अमानस मस थैनु सारनी। तुशु प्रोग्राम उछान पन्नि दोस्त सत तो उम्मीद छम आसान कि तुशु दो प्रोग्राम वारिया पसंद करान, तो अथ मज हेकु तु पन्नि राय ति लिखित, पन्नन इलाकन हिन मुश्किलात ति हेकु लिखित, ताकि अस हेको तुहिन मुश्किलात आला हुकमन तैन वातनामस मस करो इस वारिया कोशिश। मौसम के हवाले से आपको बताएंगे कि मौसम का मिजाज जो है वो खुश्क और खुशगवार है। महकमा मौसम याद ने बताया है कि अगले हफ्ते तक मौसम में इसी तरह से बेहतरी रहेगी और कभी कभी हल्की सी बारिशें होने के इम्कान भी हैं। साथ ही साथ ट्रैफिक का आपको बताएंगे कि ट्रैफिक का जो निज़ाम है वो रवा दवा है, श्रीनगर से जम्मू, जम्मू से श्रीनगर और लेह लद्दाख रोड, मुगल रोड, सभी रोड खुले हुए हैं। लेकिन हमारी अपनी वायु से, अपने नाजरिन से, अपने दोस्तों से ये गुजारिश है कि जब भी इस रूट पे सफर करेंगे तो बराह करम ट्रैफिक कंट्रोल रूम के साथ राबते में रहकर ही अपना सफर आगे बढ़ाइएगा। और हम आपको बताएंगे कि कल एक हादसा पेश आया था, जो कि कल एक रियासी में एक गाड़ी पर जो अटैक हुआ है, उस गाड़ी में यात्री तकरीबन 10 यात्री हलाक हुए हैं, तो एक ये दुखद भरी खबर है। तो इसी के साथ साथ हम ये भी कहेंगे कि अमरनाथ यात्रा जो है, अमरनाथ यात्रा 29 जून से शुरू होने जा रही है, जिसके लिए तमाम तर इंतजाम मुकम्मल किए गए हैं। सिक्योरिटी के इंतजाम हो या बाकी इंतजाम हो, इंतजाम की तरफ से मुकम्मल किए गए हैं और उनकी जो रजिस्ट्रेशन है वो भी चल रही है। और जो मेला खीर भवानी है, मेला खीर भवानी 14 तारीख को होने जा रहा है, तो तुलमुल्ला गांधरबल में उस हवाले से सभी जो तैयारियां हैं और उनके वेलकम के लिए मकामी मुसलमान राहें बिछाए हुए हैं कश्मीरी पंडितों के लिए, तो वहां पर मेहमान नवाजी का एक बहुत ही अच्छा विजन देखने को मिलता है। अमरनाथ यात्रा मेला खीर भवानी यमजंत दुश्वच डिस्ट्रिक्ट गांधरबल यात्रा शुरू, तो अथ सत्य खीर भवानी मेला तुलमुल गांधरबल मान तुलमुल गांधरबल मान अथ हवाल वारिया अकीदत मंदन हुंद रा अकीदत मंदन हुंद पन्ने पन्ने तो अकीदत मुताबिक करन तिम तैते दुआ क्या आसे यम जन बाकी लवाजमा चे आसन एम हवाल चे तैते तमाम इंतजाम मुकम्मल आमित करन यम जन मकामी मुसलमान चे मुसलमान चे तमाम एम खतर तैयार तो मेजबनी खतर तैयार कि कर यन यम जन पंडित बॉय चे कश्मीर मज पन वतन यन तो बे करन अथ मेला खीर भवानी में शिरकत। नाजरीन किराम, बहुत से इलाकों से हमें शिकायतें मौसूल हुई हैं कि पीने के पानी की अदम दस्तियाबी हैं गांधरबल के कुछ इलाकों में, बांडीपुरा के कुछ इलाकों में, श्रीनगर के कुछ इलाकों में पीने के पानी की अदम दस्तियाबी हैं। उसके साथ साथ इरिगेशन के जो नदी नाले हैं वहां पर भी पानी की काफी किल्लत है। धान की पनीरी जो लगाई है लोगों ने, उसमें भी उन्हें मुश्किल का सामना करना पड़ रहा है, पानी कहीं नहीं है। और साथ ही साथ अगर बिजली के हवाले से कहेंगे तो बिजली भी नागुफ्ताबे हैं, बहुत से इलाकों से शिकायतें मौसूल हुई हैं। एक शिकायत सबसे बड़ी है जो कि डब गांधरबल से आ रही है, नारायण बाग से लेकर गांधरबल तक का जो रोड है वो काफी खस्ता हो चुका है। आज सवेरे ही वो ड्राइवर हजरात फोन कर रहे थे, वो ड्राइवर भाई हमारे फोन कर रहे थे जिन्होंने जेके बैंक या बाकी बैंकों से कर्जा लेकर अपनी गाड़ियां लाई हैं, लेकिन अब उसी रूट पे चलाते हैं जो रूट खस्ता हो चुका है, उनकी गाड़ियां भी खत्म हो चुकी हैं, लोगों को चलने फिरने में काफी दिक्कतें होती हैं। डिप्टी कमिश्नर गांधरबल से लोगों की मौदबाना अपील है कि इसमें आज खुद मुदाखलत करें, क्योंकि आप सभी को पता ही है कि आज से कई साल पहले, तकरीबन 3-4 साल पहले वहां पर PMGSY डिपार्टमेंट ने किसी कॉन्ट्रैक्टर को वहां पे कॉन्ट्रैक्ट दिया था जिन्होंने वहां पे मेरिडियम बिछाया था, लेकिन हर साल
उस मैगडम पर एक तो मरम्मत हुई क्योंकि 5 साल तक इनका कॉन्ट्रैक्ट रहता है, 5 साल तक बराबर एक मरम्मत हुई, लेकिन जब उसका बेस जब बेसिक ही खराब था, जब उसकी बुनियाद ही खराब थी, तब कहीं पर भी वो मैगडम नहीं टिका। तो हर जगह मैगडम उठा है, हर जगह खड्डे बने हुए हैं सड़क में, तो गाड़ियों को चलने में, पैदल वालों को चलने फिरने में काफी दिक्कतें होती हैं। डिप्टी कमिश्नर गांधरबल से मोदबना अपील है कि इस मसले में मुदाखलत करके इनके मसले मसाइल हल करें। आजकल हर जगह रोडों की अच्छी यानी कि अच्छा करने को सभी रोड है और सभी रोडों पर इस वक्त मैगडम बिछाया जा रहा है और आज मौसम भी है मैगडम बिछाने का। तो इस गांधरबल से लेकर नारायण बाग तक जो बाड़सर की तरफ रोड आता है, खासकर हम कहेंगे कि डब से लेकर नारायण बाग तक ये काफी खस्ता हो चुका है, इस पर तवज्जो देने की काफी जरूरत है। अल्लाह ताला थे प्रार्थी की सलामत तो इंतजामिया दियन ये ताकत ये हिम्मत की यमन कायमन करे सो दस्ती दस्ती ताकि लोकन हिंद मुश्किल गसन हाल कुर्सियन पर बहन सी गस कहीं अगर इस कुर्सियन पर बिहत आर्डर करो तम सी आसान वुछुन कतन लूकन हिंद मसल मसाइल तम हाल कर कोशिश करें अच्छे दोस्त जुटित विकस सोन प्रोग्राम वन पन्न बिहत इन तथन अल्लाह ताला सलामत। नाजरीन इकराम तुम जानान कि ओतर उस मे बटवार दो मौजू उस तुलमुत तथ मौजूस पे कत कर कि जन अल्लाह ताला सुन अख निजाम जन अल्लाह ताला पनिन नेक बंद पैद करम तिमन नेक बंदन सत सोन जिक्र तवान कि तिंदी पी खान चवान मगर फर्क युत कि तम दुनिया वुछान बातनी नजरो तो दुनिया जहरी नजरो वुछान जहरी नजरो किन गो यह कि अस ग जहरस मन प्रथ चीज अस ग मकान गुन सत गहरस मज अस गाड़ आने अस ग अश तुत वन ती जन्नत ती सोरे मगर यम जन तो लूक बातनी नजरो वुछान तम अल्लाह ताला नजदीक तम लू तम बातनी नजरो वुछान दुनिया कि तम पाई कि दुनिया चुन कहीं दुनिया फनी ग वोल बाकी रोजन वोल चुन दुनिया कहीं बाकी रोजन वोल आखरत तो तम आखरत खतर तमाम सामान करान अगर तम दुनिया से मान मगर तमो आखरत खतर तमाम सामान थम महिया कर जन नश तो गफिल तो या जन नश तो पथ वन हेकान इन चीजन पे वन सो अमल कर कहीं हेकान इन चीजन पे वन उतरत कहीं तो अस पज दोखोदा ये कोशिश करें कि कित पी पकन पन निजाम यन वन बहुत ये कत कि तथ जमानस मे समाज बुराई ज्याद आम ग बुराई फहरान तथ वजूहत कि जन तो असल लूक तम खामोश बहवान असल लूक खामोश बहवान तो तिंदे खामोश आने समाज माशरस मज बुराई फहरान व अगर हक वनस इंसानस यानी कि हक वन प्रथ कह जुलम जबर ग तथन ग हक वन चाहे तह मुश्किल सामान क्या पेल कर वो कि हक कम पानस वनान बातलस ज्यादा पहनस तवजह दिवान तो बातलस ज्यादा बढ़ाव दिवान तमिस ज्यादा साथ दिवान व अगर पनस पानस मुहासब करो तो वो कि कतन बातलस साथ दिवान तथन ने आउट पुट यह कि प्रथ कु कदमस पे बातलस साथ ग न कि हकस कई साथ दिन यन जन तो कह गलत कम ग यन जन तो कंसुद हक खन यन कंसुद कंसिंदिस जमीनस पे कंसिंदिस जायदाद पे कंसिंदिस गरस पे कुन त सात कह जुलमो जबर ग तथन यम सात खामोशी अख्तियार करान तवे बातलस दिवान ज्यादा साथ बातल बह वो तक लक मिसाल ये कि
ییٚمہِ ساتہٕ تہِ اگر أسۍ پننہِ پننہِ عقیٖدت مُطٲبق وٕچھو، اگر أسۍ پننہِ پننہِ مذہب مُطٲبق وٕچھو، أسۍ کرو یہِ کتھ کہِ شراب یُس چھُ، شراب چھُ آمُت حرام قرار دِنہٕ. قرآنس منٛز چھُ امِچ ذِکر آمٕژ حرام قرار دِنہٕ، یہِ چھُ تا قیامت حرام، یہِ ہیٚکہِ نہٕ حلال گٔژھِتھ کِہیٖنۍ. ییٚلہِ وۄنۍ یہِ حرام چھُ، پتہٕ ییٚمہِ ساتہٕ أسۍ وٕچھان چھِ کہِ اوترے آسیو تۄہہِ وٕچھمُت سوشل میٖڈیاہس پٮ۪ٹھ اکھ ویٖڈیو یُس زن تہٕ سٲنسٕے یتھ ڈل ایریاہس منٛز اکھ نایہِ وول اوس، تٔمۍ ٲسۍ سیاح کھٲلمٕتۍ، نیبرِم سیاح ٲسِن کھٲلمٕتۍ، تِمن ٲس شراب بوتل برونٛہہ کَنہِ، بیٚیہِ ٲسۍ تِم کھٮ۪وان تِم کُرکُرے باقٕے چیٖز، کیاہ اوس تِمن کھیوٚن، بیٚیہِ اوسُکھ شراب تٔتھی. تٔتھی اوس اکھ شِکارا وول یُس زن تہٕ ییٚتے کٔشیٖر ہُنٛد روزن وول چھُ، مُسلمان چھُ، تہٕ تٔمۍ دیُت تِمن اصل پٲٹھۍ اِجازت، تِکیازِ تٔمِس اوس رۄپین دہن سۭتۍ. تِتھۍ لوٗکھ ہٮ۪کن رۄپیو دۄہ خٲطرٕ کینٛہہ تہِ کٔرِتھ، تٔمِس اوس رۄپین دہن سۭتۍ، تٔمِس میلے رۄپیہِ دہ سوارِ کرنس. یعنی کہِ تُہۍ وٕچھِو پانہٕ، یِمو شِکاریا والیو چھُ آز تھٲومٕتۍ تِم فساد تہٕ فِتنہٕ بَنٲیِتھ پَنٕنٮ۪ن شِکارٮ۪ن منٛز، یِم زَن تہٕ أکِس اِنسانَس خٲطرٕ شایا نِشان چھِنہٕ کِہینۍ. یِمو چھُ بَنٲومٕتۍ شِکارنہِ منٛز وۄنۍ تَمام چیٖز، یِم چاہے کھٮ۪نہٕ چیٖز آسہِ کانٛہہ، باقٕے چیٖز آسہِ کانٛہہ، یِمو چھُ تھوٚمُت تَمام یِمنٕے شِکارٮ۪ن منٛز. تہٕ بیٚیہِ چھُ آسان یِم گۄڈنِچ یِم لوٗٹ کھسوٗٹ کران یِمن، یِم زَن تہٕ اورٕ چھِ آسان آمٕتۍ یِم سیاح. دوٚیِم چھِ یِم پَنٕنِس ایٖمانَس چھِنہٕ یِم نظر ترٛاوان کِہینۍ، یِمو چھُ آسان ایٖمان کھوٚمُت کٔژَن تام پونٛسَن کٕنِتھ. یِہنٛزن شِکارٮ۪ن منٛز، یِہنٛزن ناوَن منٛز چھِ نیبرِم شراب چٮ۪وان، اکھ چھِ ہیٚوان تِم تٔتھی شراب، بیٚیہِ چھِ چٮ۪وان پَتہٕ یِہنٛزن ناوَن منٛز، بیٚیہِ چھِ دربارا کران یِہنٛزن ناوَن منٛز. مگر أمِس چھِنہٕ، أمِس بغیرتَس چھِنہٕ یِوان غٲرت تہِ کِہینۍ. بہٕ وَنہا أمِس، اگر ژےٚ میانہِ شِکارِ منٛز وَسُن چھی، ژٕ کر کٲم، یہِ شراب مُت چاے ییٚتٮ۪ن کِہینۍ، ژٕ کھےٚ باقٕے چیٖز کیاہ چھُ کھیوٚن، مگر شراب دِمَے نہٕ بہٕ یَتھ منٛز اِجازت ہن کِہینۍ. یا اگر تِم شِکارِ وٲلۍ تِتھۍ آسن، تِم تھاوہن پَنٕنٮ۪ن شِکارٮ۪ن بورڈ لٲگِتھ، سانٮ۪ن شِکارٮ۪ن منٛز حظ چھُنہٕ شراب چٮ۪ن اَلاوُڈ کِہینۍ. أسۍ دَپہو نہ، اکھ اِنقلابٕچ لہر چھِ آمٕژ، اکھ اِنسان چھُ پَنٕنِس ایٖمانَس رٲچھ کران. مگر یِم کیاہ چھِ کران کٲم، یِمن گژھِ آسٕنۍ، مےٚ ووٚن پٔتمہِ لَٹہِ، یِمن گژھِ آسُن رۄپیو دَہو خٲطرٕ ہٮ۪کن یِم کٲنٛسہِ تہِ شِکارِ منٛز وٲلِتھ، کینٛہہ تہِ شِکارِ منٛز کرنٲیِتھ، یِمن گژھن آسٕنۍ رۄپیہِ دہ. تِکیازِ یِمن چھُنہٕ اتھ کُن کِہینۍ، یِم چھِ یِوان ساروی کھۄتہٕ ؤرٕسٹ ماننہٕ تَتھ ایریاہَس منٛز. اکھ چھِ یِم سیاحن لوٗٹ کھسوٗٹ کران یا باقین تہِ لوٗٹ کھسوٗٹ. اگر کٲنٛسہِ آسہِ پانٛژھ قدم دہ قدم دوٗر گژھُن کُنہِ یَتھ زَن تہٕ زٕ مِنٹ پانٛژھ مِنٹ لگان سفر، تٔمِس چھِ یِم ہیٚوان رۄپیہِ ساس پنٛداہ شیٚتھ تورٕ یورٕ اَننَس. تمہِ پَتہٕ تہِ چھُ پَتہٕ یِمن سیاحن دِوان یِمن ناوَن منٛز کھسنَس، یِم سیاح شراب ہیٚتھ یِمن منٛز کھسان چھِ، مگر یِمن چھُنہٕ غٲرت گژھان کِہینۍ. اَتٮ۪ن چھُ یِوان بیٚیہِ أکِس بٲتلَس ساتھ دِنہٕ، اَتٮ۪ن چھُ یِوان بٲتِل کامہِ پٮ۪ٹھٕ پَنُن رِزق کَماونہٕ. یعنی کہِ ییٚمہِ ساتہٕ أمۍ دیُت پَنٕنِس، بہٕ زَن دِمہٕ پَنٕنِس گَرَس منٛز کٲنٛسہِ غلط کَرنَس اِجازت، شراب چٮ۪نَس اِجازت، اَمیُک مطلب گوٚو کہِ میون گَرٕ چھُ سورُے حرامَس پٮ۪ٹھ مَبنی. بہٕ یہِ شُرٮ۪ن چاہے خبر کوٗتاہ تہِ اَنہٕ محنتہٕ سان کَمٲیِتھ، سُہ چھُ مےٚ یِوان توتہِ حرامَس منٛز مُجرا. اَمہِ کِنۍ کیٛازِکہِ میٛٲنِس گَرَس منٛز چھِ آسان یِم چیٖز چَلان، اگر خۄدا نخواستہ یِتھ پٲٹھۍ کانٛہہ گَرَس منٛز یِم چیٖز چَلایہِ. یِتھَے پٲٹھۍ چھِ یِم شِکارا وٲلۍ، یِم چھِ کَران کٲم، یِم چھِ شراب دِوان لوٗکَن اَتھ منٛز چَنہٕ، پَتہٕ چھِ تٔتھۍ پٮ۪ٹھ پَنُن رِزِق کَماوان، پَتہٕ چھُ شامَس دِوان عیالَس سُے. تہٕ نہ گژھِ یِمن برکتٕے زانٛہہ، نہ پَکہِ یِمن زانٛہہ پَنُن اکھ عیال ٹھیٖک پٲٹھۍ، تِکیازِ یِمن چھُ آسان گۄڈٕنی حرامَس پٮ۪ٹھ مَبنی یِم کامہِ کَرِمَژٕ. بہرحال أسۍ وَنو یُتُے ییٚتٮ۪ن کہِ اللہ تعالیٰ دِنَکھ نیک ہِدایت تہٕ بیٚیہِ کٕنَکھ اَصلُک ہِدایت تہٕ اَصٕل کامہِ کَرنُک توفیٖق دِنَکھ. زرگر مُظفر چھِ اَسہِ سۭتۍ جُڑِتھ، اَسہِ سۭتۍ چھِ الطاف محبوب جُڑِتھ، اَسہِ سۭتۍ چھِ اِسماعیل گورسی ہمارے ساتھ جُڑے ہیں، ہمارے ساتھ جُڑے ہیں اَزہان بِلال، اِنہو نے بھی سلام بھیجا ہے. وعلیکُم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ تھٲینو سارنٕے پَننِس حِفظ و امانَس منٛز. ییٚمہِ ساتہٕ أسۍ
معاشرس پہ نظر تراوان معاشرس مزہ برائی تم تر عام گھان برائی رکاون خطر اکس انسانس اکس جوانس قدم تلن تو کہ تلن ضروری یم سات ام معاشرچ سماج یم برائی لکچ برائی ات پہ کہ تلو ات پہ قدم تلو تیل ہیکن یم برائی کم گھت تیل ہیکو صبحس روز معاشرس مز اللہ تعالیٰ برونہ کن ونت کہ اس کر کوشش کہ اس کرو معاشرس مز یم برائی ختم و اگر نا اس کہ تج تیل چھ اس صبحس جواب دہ تتہ اس ہیکو نا صبح جواب دتھ اس نش آس نہ کہین جواب دن خطر اس نش آس نہ زائد راہ کہین اس کیا جواب دمو تت اللہ تعالیٰ تو بی تم سندس پیغمبرس حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بی فاطمہ تو زہرا سلام علیہ اس ہیکو نا تمن کہین جواب دتھ اس لیے انسانس پزی یت دنیا ہس مز بہت تم کام کرنے یمو کامیو سی تم سن دنیا تہ آباد گس تہ تم سن اخرت تہ آباد گس دنیا ہس مز بہت ہیکو تی اخرت آباد کرت کیاز کہ دنیا اخرت تک سامان جنت بناون چھ دنیا ہس مز انسانس ہیکان تگت اگر سو یچ سو ہیکی یت جنت بنائت اخرت خاطر اگر سو تم کام کرے اگر سو برائی بر کامیو نش دور روز اگر سو نیک ورتائے نیک بوز نیکی کرے تو حق ون چاہے تمس مشکلاتن ہن سامنے کیاز پی نکرن اگر سو حق ون کن جائے حق کیا چھ حق ونن چھ انسان سن خاطر ساری کھت بڑ اکھ کامیابی اگر سو حق ون کن جائے اس چھ یپے جڑت الفا دین اس جڑت اس نذیر ملک جڑت محمد اذہان بن بلال ہمارے ساتھ جڑے ہیں انہوں نے بھی سلام بھیجا ہے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالیٰ آپ سبھی کو اپنے حفظ و امان میں رکھے ہمارے ساتھ بہت سے دوست اس وقت جڑے ہیں جو اس وقت لکھ بھی رہے ہیں سلام بھیج رہے ہیں اللہ تعالیٰ تھنو تو سارنی پنس حفظ و امانس مز کت گھان اس زن تو اوترک موضوع اس میں بٹوار دہ ترمت تھی موضوع پہ ونکس کت گھان کہ سان سماجس مز سنس سماجس مز یم سات برائی پھہلان تمیک ذمہ دار کس تمیک ذمہ دار تمے لوک یم زن تو اصل کام آن کر مگر آسان ثوپ کرت بہت یعنی کہ برائی پھہلان سماجس مز اصل لوکو سی نہ کہ بر لوکو سی تکیاز یم سات بر لوک ہواں پھہلاؤن مگر یم سات اصل لوک خاموش بہن نا کہین بر لوک ہیکن نا کنے جائے تو برائی پھہلائت توے پزی حقک ساتھ دن حق ونن یتن زن تو کن جائے ام قسمچ برائی اس پھہلان تتن پزی اکس انسانس اکس شخصس پز تتن کرن کام تتن پز تمس ضروری کت تلن و کرو اس کت یت متعلق کہ سماجس مزہ تم تک زن تو سماجی کارکن ونان زن تو سوشل ایکٹیوسٹ ونان تہذ کام سماجس مز بنان یہ کہ پنہ کام ست ست تم پن روزمرہ کام یا باقی اویرنس پروگرام بڑھان ست ست باقی اویرنس پروگرام کرنس ست ست پز تم امن چیزن ہند خیال تھاون کہ سماجس مز یم تہ لوک برائی ہند شکار گمت چھ یم تہ لوک منشیات شکار گمت چھ یم تہ لوک کنہ بیتلک شکار گمت چھ ظلمک شکار گمت چھ تمن پیٹھ نظر تراون تہ تمن خاطر جان سوچن تہ تمن خاطر جان ورتاون تکیاز اس ونو کہ سانی بھائی سانی نوجوان چھ منشیاتس مز ملوث تہ تم چھ گمت امک شکار مگر امیک مطلب چھ کہ اس تروک تم کنی زن اس تروک تم یل اس دپو نا اس کیا چھ سون گھر چھ بچان تہ امن کیا بن تہ کیا بن سو چھ صحیح کہین تم سیت کیا چھ گسان کم تم سیت چھ گسان کم تم سیت چھ اخ انسان یوان سو انسان مجرا یس انسان پننے خاطر چھ آسان سوچان تہ بیک سن خاطر چھ تمس آسان یہ خیال کہین پگہ چھ آسان تمس پیٹھ تہ وار تکیاز ات مز چھ ونان راحت اندوری اخ شعر کہ لگے گی آگ آئیں گے گر کہیں زد میں لگے گی آگ آئیں گے گر کہیں زد میں وہاں پر میرا مکان تھوڑی ہی ہے
یعنی کہ سنان امی مطلب ونان سہ کہ اگر کن جائے نار لگان سہ ان گرن پنس لپیٹس مز تت میونے یوت گر کہین اس لیے یم سات یہ سماجس مز برائی پھیلان یہ اکوئی گر کران برباد کہین یہ باقین گرن تہ اثر تراوان تو یہ باقین گرن تہ تہند سماج تہند اخ رہن سہن تہند وتھن بہن کران متاثر اس لیے پزہ اس پریت سات یہ کم کرن کہ یم سات سماجس مز کن قسم تہ کان برائی پھیلان اس گڈنی گژھ اخ متعلق آواز تلن دویم گژھ تم بائی پن تم دوست پن رکاون امو کامو نش اگر کن سات تہ باس کن مز ملوث سہ گھ رکاون امہ کامہ نش تھی اگر پن کوشش کرو کہ پن امر بل معروف کرو اللہ تعالیٰ نش ہو پگہ مجرحی پہ مان تو نہ مان تم سز کم مگر اس پن نباؤن اس پن ضروری ون کہ اس پن اخ دوست پن اخ بوئے امو کامو نش باز ان بہرحال بہت بہت شکریہ آپ سبھی دوستوں کا ہمارے ساتھ جڑنے کے لیے آج بھی میں نے اسی موضوع پر بات کی جو موضوع میں نے سنیچر وار کے دن اٹھایا تھا آج بھی اسی موضوع کو لے کر میں نے آگے پروگرام کو بڑھایا تو آپ سبھی دوست ہمارے ساتھ برابر 8 بجے سے لے کر ابھی تک 8:30 تک ہمارے ساتھ براہ راست رہے ہم آپ کے کافی مشکور ہیں اس درمیان ہمارے ساتھ کچھ دوست اور جڑے ہیں مدثر دار ہمارے ساتھ جڑے ہیں کشمیر ویلی لائیو ہمارے ساتھ جڑے ہیں انہوں نے بھی اپنا ایک پیج جس کا نام انہوں نے لکھا ہے کشمیر ویلی لائیو نذیر ملک ہمارے ساتھ جڑے ہیں انہوں نے بھی سلام بھیجا ہے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ انہوں نے لکھا ہے کہ ٹاپک اچھا تھا انشاءاللہ ہماری کوشش رہتی ہے کہ ہم آئے روز موضوع پر بات کرتے ہیں یہ موضوع آسان یہ موضوع سانے سماج خطر سانے روز مرہ زندگی خطر کہنا کہ فائدہ کہ واتناوان چھ تو تیت موضوع اس پر چھ اس کہت کرنے کوشش کران کہ یہ پروگرام چھ امی خطر یا ہم چھ سیاست چھ کہیں کہت کران سیاست نیبر چھ پروگرام تھومت اس کوشش کران یا پروگرام اس مز تمن موضوعن پر کام کہت کرن یہ موضوع سانے زندگی مز آئے روز آسان چھ یہ مسئلہ سانہ زندگی مز آئے روز آسان تو نیران نیران ون یہ کہ آج تمت تحقیق اخ کر ات کت پہ تھو خاص توجہ تو پروگرام کرو زیادہ کھت زیادہ شیئر چودھری ایم ایل سی ہمارے ساتھ جڑے ہیں انہوں نے بھی سلام بھیجا ہے کرال گونڈ قاضی آباد سے ہمارے ساتھ جڑے ہیں لاسٹ پہ میں یہ بتانا چاہوں گا کہ جو ہمارے گھر میں بچے ہیں ایک تحقیقات ہوئی ہے کہ اس زن تو سان بچن کن سات آسان یڑ دود یا یڑ کن سات دگ تم تو ات متعلق لکھمت کہ پریت شیشی ریت گھ پن بچن دوا اخ دن یت عام دوا ونان تمن آسان ات یڑ مزان ان کم اخ زن تمن یہ پریشانی کران یہ کم کت پہ گا پید یہ اس آز اکس ٹاپکس مز ماہرو لکھمت یہ کم گا پید یم سات اس کان پھل آس سبزی آس میو آس سو چھلو نا اصل پٹ کہین یا اگر اس بچہ تراوخ اتے پٹ ننواری نبر کن تو تمن روزن صفائی ٹھیک پٹ کہین یا اگر اس کھنس چنس مز پور آس نا کھین کورمت تیار کہین پکومت آس نا کھین تیار کہین تم سے چھ امن ہی ہکان یہ گژھت تو امک علامات چھ کہ اخ امس یم سات تھی باسو کہ بچس کت پہ آس یہ کم آسا نا امک علامات تمس آس نا بوش لگان کہین سہ آس نا کھان کہین تمس آس یڑ دگ کران بی آس کران سہ کم تمس آس نا دل لگان سکولس مز کہین سہ آس تی دیوان ژل ژل تو ام علامات کہین ات ماہرو لیچمت یمن پیٹھ اس توجہ تھونی ضرورت چھ ڈاکٹر سے چھ رابطہ کرن ڈاکٹر چھ ام خطر تھوان دوا تو تک اس لکھمت آج تک عام دوا شاید ونان تو سہ تم تھوان سہ گھن شی شیری دن تو تہند بچن ہند زن یہ انفیکشن آلرجی آس یہ گھر انشاء اللہ رحمان دور تو اللہ تعالیٰ تھی تمہن پنس حفظ و امان بہت بہت شکریہ پرویز احمد لاسٹ پہ ہمارے ساتھ جڑے ہیں انہوں نے لکھا ہے کہ فادر اینڈ مدر پہ بولو انشاء اللہ رحمان دوسرا ٹاپک ہم والدین کے حوالے سے ہی اٹھائیں گے انشاء اللہ رحمان ضرور
इसी हफ्ते में हम वालदेन के हवाले से एक टॉपिक जरूर उठाएंगे। वालदेन जो हैं वो हमारे लिए बहुत कीमती होते हैं, हमारे असासे होते हैं, उस पर टॉपिक हम जरूर किसी ना किसी प्रोग्राम में उठाएंगे। तो आज के प्रोग्राम से अपने मेजबान को दीजिए इजाजत इस वादे के साथ कि कल आपसे फिर होगी मुलाकात। तब तक के लिए अपना ख्याल रखिएगा। अल्लाह निगहबान।